شرپمندیں چاروکاں، گپ تران معاملات بئیگ ءَ، اڑ و جنجال ءِ گپ ہمینچو باز انت، بزاں کہ مسائل ہمینچو باز انت۔ اگر یک مسئلے سرا تو گپ بجنے، منی ہیالا اے دوئیں کلاک پکا ما یکیں مسئلہ سر رواں۔ اگر ما تیوکا بجلی سرا گپ بجنیں، تو آئی ءِ لوڈ شیڈنگ سرا گپ بجنیں، و پدا بلنگ سرا گپ بجنیں کہ اوور بلنگ بئیگ ءَ۔ پدا ما اے بگوشیں کہ چی کے الیکٹرک پرائیویٹ کنگ بیتا، ایشی توکا چچو ہما کہ دگہ مردمانی دست مان ایں کہ بجلی ءِ سرا مزنیں زر کمائینگ ءَ انت و مردمانی جستیں اوور بلنگ کنگ ءَ انت، فیول ایڈجسٹمنٹ نام ءِ سرا و دگہ چیزے نام ءِ سرا اوور بلنگ کناں۔ تو ایشی سرا ما گپ بجنیں، بازیں ماہ وھد مدتے لوٹیت و گپ جنگ انگا گپ مئے سرجم نہ بنت۔ پدا ما چاریں کہ جی منشیات ءِ سرا، منشیات اگر تربت بہ بی، گوادر بہ بیت، پسنی بہ بیت، اورماڑہ بہ بیت، پنجگور و خضدار بہ بنت، آواران و جاہو بہ بنت، ہب چوکی بہ بیت، بیلو بہ بیت، وندر بہ بیت، یا ما بیائیں کراچی، لیاری و ملیر و شراپی و گڈاپ و کاٹوڑ بہ بنت، یا ابراہیم حیدری بہ بیت۔ من حیران منتاں کہ ہمودا کہ منی راج ءِ بزگیں، پاکستان ءِ بزگیں مردم کہ نشتگ انت، آ پوریاگر نشتگ انت، اودا گوش زاناں یا گٹکا ءِ شکل ءَ، یا منشیات ءِ شکل ءَ، یا دگہ انچیں نشہ آوریں چیزانی شکل ءَ گوش زاناں بھرمار ایں۔ من و حیران منتاں کہ تو اگاں اشاں روزگار دات کت نہ کنے، شریں زندے دات کت نہ کنے، یا زندے آسراتے دات کت نہ کنے، گڑا اے زہر قاتل ءَ پرچیا دئے؟ آ و بزگیں مرگیں بے روزگاری و کاروبار نہ بیگ ءِ سبب ءَ پدا یک منشیاتے تو آئی ءَ دئے، پدا ہمے منشیات فروش، پدا ہمے ڈولا کہ گردن کش انت کہ آنی گپ ہم نہ بیت۔ تو برو اشانی خلاف ءَ اگاں مظاہرہ بکنے، اے دگہ روچا تئی لوگ ءِ دپا ترا ہمینچو بیہار دیاں کہ تو و حیران منتاں کہ جی واجہ ہما کہ اقتدار ءِ توکا آ وت وشاں گوں پجیگا۔ پدا وتی نمائندہ گپ بجن، نمائندہ ہوں گوش جال باں، واجہ مئے دست شاں نہ رسی، شما مارا بلتا۔ تو من نزاناں کہ گوشاں کہ بلوچا گوشتا کہ استرک کنٹے یا گوک کنڈیں، ایشاں کس زانت کت نہ کن۔ واجہ اختر صاحب، گپ و باز آں۔ ما ادا پدا کائیں وتی ہمے گپ سرا کہ ما اگاں ایجوکیشن سرا گپ جت نہ کتا و انشاءاللہ دیمے پروگرام پدا ما دیمے ہفتگا پدا گوں شمارا دیوانے کنیں ایجوکیشن سرا کہ گپ کنیں کہ مئے ایجوکیشن انحطاط توکا روگیں، تعلیم مئے توکا جو استیں فقط برای نام و ڈگری توکا بئیگیں۔ منی چوکا جو استیں اگر ونتا آ علم بارے نزانگیں، آیا مئے سوسائٹی علم گوں چونے تجارت کنگیں، آیا اے تجارت منی تئی چوک چچو نقصان کنگیں، منی تئی چاگرد و منی تئی ملک، اے پاکستان توکا مردم کہ نشتہ آ چچو نقصان کنگا، ایشی سرا ہم گپ کنیں، بلے ما ادا اے گپا کنگا کہ منشیات فروش آیا باقاعدہ یک جاگہ چی لائن زیرگا انت، یا ایشی کہ تو آئی خلاف احتجاج کنے، دومی روچا تھانہ یا چہ ترا فون کہتے جی بیا مارا گپ بکا، اے واقعی انچو بی یا نہ ترسے استے؟ واجہ ظاہر ہے اے وہ پری پلان ہے۔ انچو خالد زدران صاحب گپ جت کہ لیاری گینگ وار ٹو، کہ آ ٹائم پر اے کراچی شہر ہے، تو آدگہ علاقہ بوتگاں یک لسانی تنظیمی ءِ حوالہ کنگ بوتگ۔ جی ہاں۔ باقی درو علاقہ کہ اودا مقامی مردم نشتگاں، سندھی بیتگاں، بلوچ بیتگاں، آ دومی گروپ ءِ حوالہ دیگ بیتگاں۔ نی ایک وقت نیستے، آئی ءِ سیاسی وجوہات بیتگاں، آئی ءِ دگہ سماجی بازیں وجوہات بوتگاں۔ نی گینگ وار ءِ تئی ڈرامہ ختم کتا، آیانی وتی پیدا کتگیں بیتا، آیاں وت پیدا کتا۔ نی دومی ایشاں چو پارٹ ٹو شروع کتا منشیات ءِ۔ مرچی تو گندے لیاری ءَ ابید انچو تو تمام علاقہانی نام گت کہ اودا ہما کہ بلوچ یا محنت کش بزگیں مخلوق آباد ایں، ہمودا منشیات عام ایں۔ مرچی مئے بلوچ علاقہ گولیمار، آ کراچی ءِ توکا منشیات ءِ بڑا مزنیں گڑے جوڑ بیتا۔ ہمے ڈولا تو موہاچا برو، ہمے وڑ تو دگہ بلوچ علاقہ آں یا مقامی آبادی ءِ علاقہ آں اودا برو، فقیر کالونی ءَ تو برو، فقیر کالونی ءَ بھی تو انچو کہ کسانیں بلوچ آبادی ہے۔ سر، ما ابراہیم حیدری اگر ناما بگراں، اودا جنیں آدم، زالبول یا کسانیں چوک کہ نابالغ آں، آ کپتگ ہمے نشہ ءِ توکا۔ من حیران منتا کہ ابراہیم حیدری دریائے بنے مچھیرا نشتہ، اودا چونیں منشیات بابا؟ واجہ، اودا منشیات علاوہ مزنیں مسئلہ اودا گٹکا ہی بھی۔ گٹکا بھی بلائیں مسئلہ۔ اودا جنیں آدم، زالبول گٹکا وراں۔ اور ہمینچو سک بازیں گٹکا کہ تو تصور کت بھی نہ کنے۔ اور کراچی ءَ سجیناں چہ گیشتر گٹکا جستے ابراہیم حیدری ءَ ورگ بھی، استعمال کنگ بھی۔ بالکل۔ آئی ءَ چہ رند تو روے ابا چہ آ نیمگ ساکران وغیرہ، کراچی ءِ توکا زیادہ گٹکا جستے تئی ابراہیم حیدری ءِ استعمال بی۔ بالکل۔ اور آئی توکا جنیں آدم تک۔ اے تو، اے چون شتگاں دیما، اے ظاہر ہے، اشانی سرا چیک اینڈ بیلنس نہ بیتا۔ بالکل۔ ہر چیزے ریاستی ادارہ نیمگا چہ پابندی نہ بیتا۔ ہاں، نہ بیتا۔ اے ہر نیمگا تالان بیتگ۔ واجہ عبدالخالق صاحب، ما گپ کنیں کہ یک سوالے انچو کہ منی ذہن ءَ پیداک ایں۔ اکثر ما گندیں کہ مردمانا اے گپ ءَ باز خدشات ہستیں کہ جی، ہما قوت کہ ہستا، یک مردمے جوڑ کناں، آ زندہ باد، مردہ باد، یا منشیات فروش خلاف، بجلی خلاف نعرہ جناں، یا مدت دیما روتیں، کمو پاپولر بی، پدا چیزے زر، چیزے لب، چیزے مفاد دینت، آیا نادیننت، اے تاریخ گواہ ایں۔ آیا شمارا کدی شو چیزے آفر بیتا کہ شو پریس کلب ءَ نعرہ جنگا ہے، گوشی واجہ تو عبدالخالق صاحب زرداری صاحب نعرہ مجا، بے چیزے زرا بزی آرام سرا بنند؟ ما انچو 40 سال چہ کنوکو آفر تو نہ بوتا۔ ہاں۔ آ اے ترسینگ بوتا۔ اچھا۔ مطلب اے باقاعدہ منی موبائل سرا جو استے فون بھی اتکگا۔ ہاں۔ منا جو استے تھریٹ بھی بوتگا کہ مطلب تو اے کار کنگے مکان۔ ہاں۔ چار نے۔ لیکن کوئی اے انگا سودی نہیں اتکا۔ ہاں۔ باقاعدہ تھریٹ بوتگا اور مزہ گپ۔ واجہ چیزے گوشن نمبر، لوٹے۔ نمبر نہ بوتگا بلکہ چیزے موبائل۔ دیمترا بیاری۔ جی۔ ہاں، اے گپ ایش ایں کہ واجہ ادا مارا تھریٹ کو انگت، بزاں تئی دیگ نہ بیتا آفر، ہاں۔ انی عوامی محاذ ما جوڑ کتا۔ جی ہاں۔ ایشی ءَ چہ رند مارا تھریٹ دیگ بیتا۔ آفر دیگ نہ بیتا۔ آفر نہ بیتا۔ اگر دگہ قوم بہ بیتے، ہاں۔ گڑا یہ آفر دیگ بیتا، ترا تھریٹ دیگ مارا بیتا۔ باقاعدہ لوٹائینگ بیتا۔ ہاں۔ مارا گوشگ بیتا کہ شمئے جو اے مظاہرہ بیاں، اشانی توکا اینٹی اسٹیٹ نعرہ لگی۔ اچھا، بجلی گپا کرے؟ ما گوشتو۔ منشیات خلاف ما، گپ کرے؟ منشیات خلاف گپا ہیں، ما بجلی خلاف گپا ہیں، گوشی شما اینٹی اسٹیٹ نعرہ جتا۔ اچھا۔ اچھا، شما مختلف حوالے دات کہ اے متعلق ما گو، شما وت موجود بیتگے، شما ایجنسی پریس موجود کلب بیتگا۔ توکا دنیا گندگے، ہاں۔ دنیا میڈیا گندگے، چونے گپے کرے؟ ہاں، واجہ لیاری ما مزنیں ریلی کتگا۔ ہاں۔ خاص کر ہمائی چہ رند مارا ایشاں مزنیں تھریٹ ء دات۔ ہاں۔ پدا ما گو شرے اگہ تئی کرا چوشیں پروف ء ہستے، دیما بیاری۔ دیما بیارے۔ ما ادا بجلی ء گپا جنے، ما ادا لوڈ شیڈنگ ء گپا جنے، آپ ء گپا جنے، بے روزگاری ء، منشیات ء، بلڈر مافیا ء، بلے انچو تو ساری ء گو، اے وت انچو دیما روگا یا، بزاں اشانی پشتا دستا۔ تو ما زانے کہ دستا کہ ما جب منشیات ء خلاف گپ جت، ما بلڈر مافیا ء خلاف گپ جت، مارا توار کنگ بیت، مارا تھریٹ جنگ بیت۔ اختر جان، تا آ وہدی ایس ایچ او انوالو مہ بیت، ہما علاقہ ء ہچ وہدا یک سگریٹ بہا بیت کت نہ کا، گڑا منشیات چطور بہا بئیگ ء؟ گپ اش کہ ریاستی قوت باز مزنیں چیزے نا۔ بزاں کہ انتظامیہ کا آؤ، آؤ۔ اکثر بھئی، ما گندے کہ انتظامیہ لیاری توکا آؤ۔ کہ گوشاں کہ جی وہدے کہ ایس ایچ او تبادلہ بیا خوشحال بیتے کہ ما سالی تو 70,000 کمائے نا۔ بالکل۔ اے حقیقت ہے؟ بھئی، اے دو چدو ساری اے گپ دیما اتکا کہ باقاعدہ تھانہ بہا باں۔ ہاں۔ تھانہ یعنی نیلام بی۔ ہاں۔ کہ ہما کہ گیشتر زر دنتے، آ ہمودا تعینات کنگ بی۔ جی۔ مخصوص تھانہ۔ ہاں۔ اور لیاری پہلا نمبر ہے۔ آ، لیاری ہے۔ اچھا، لیاری پہلا نمبر پہلا ہے۔ نمبر ہے۔ پرچی واسطہ؟ بھئی، ہمیں واسطہ کہ لیاری جست کنوک نہیں۔ ہرچی کنے بکن۔ ہرچی کنے بکن۔ وہ خاص کر منشیات ہے۔ منشیات حوالے چے۔ اچھا۔ ہاں، بس۔ اور انو جو استے بلڈر مافیا حوالے چے بھی۔ سر، سیکنڈ اے بوت۔ بچار ما دیتا کہ منشیات فروش اگر بہا کاں، آ یک زمانگا چہ لیاری یک ٹریڈ مارکے ہم کتگے، جی کہ لیاری توکا منشیات بہا بئیگے۔ ہاں۔ اے یک زمانگا چہ بیتا، اگر چہ باز جاگہ نہ بیتا، پدا نام دیگ بیتا۔ بلے چونکہ اے یک انچیں دیوانے کہ ایشی سرا ما ہمینچو گپ بکنے، کم ہے۔ واجہ عبدالخالق زردان شمئے لک منت۔ مرچی دیوان ء مارا وقت دات۔ واجہ اختر بہادر شاہ بلوچ صاحب شمئے لک منت کہ گپ و سک باز ہستاں۔ ما اے گپ ء اناؤنس کناں کہ دیم وہدا پدا ما شما اسی طرح خاص کر ایجوکیشن سرا ما شما گپ و تران کنیں کہ ہما پسماندہ علاقہ آیاں کہ اودا بجلی مسئلہ ہیں، آپ مسئلہ ہیں، گڑا تعلیم چے مسئلہ جوڑ بیتے، اس طرح ہم گپ کت کنیں۔ گلیں چاروکاں، واجہ عبدالخالق زردان یک انچیں نامے کہ مدام ما پریس کلب ء دیما گندیں کہ واجہ بجلی دو، پانی دو، یا ایشی کہ منشیات ختم کر دو، اے گپاں مدام جا و کوکار سلوات کنگے و آئی واجہ ہمراہ اختر بہادر صاحب و ما زاہد بارکزئی و مئے واجہ گندے کہ قاضی صاحب و اے دگہ سنگت مئے باز ہا اواراں و واجہانی یک جہدے ما باید کہ مردم سپورٹ بکنیں، پرچا کہ اے زہر قاتل منشیات ختم کنگ ءِ گپا کناں، اے بجلی کے الیکٹرک ءِ خلاف گپ کناں، اے جو استے تعلیم ءِ جو استے ما کہ مافیا آئین گپا کناں، اے بلڈر مافیا گپا کناں، و پرچا کہ اے سوسائٹی ءَ تباہ کنگ ءِ یک مزنیں ذمہ وار آں۔ مرچی کہ ما گندے کہ آ بلڈر مافیا کہ حد ءَ چہ زیادہ دیما روگ ءَ آ دارگ بہ بی، کے الیکٹرک ءِ جو استے لگام دیگ بہ بیت، اے درستیں مردمانی ڈیمانڈ ہے۔ ایشی توکا ما شما باید ہے کہ درو ہمدست بہ بی کہ آ مارا ہمینچو کہ بل کہ مئے بجلی ءِ اوور بلنگ بیگیں، ایشی سرا ما گپ بجنیں، پرچا کہ حق ءِ سرا گپ جنگ لوٹی۔ ہر کجا کہ نشتگ ات، غریب وتی راج وتی درد پشت درستا بے حال مکنت، پرچا کہ زندگ بئے گڑا گندگ بئے۔ اللہ ءِ باہوٹ ات۔